السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم. في الفيديو اليوم غادي نشوفوا لا ليكتور اللي كاينه في لاباج 151. Donc la lecture d'aujourd'hui c'est règles pour protéger la forêt. règles هي قواعد pour protéger la forêt، يعني باش نحمي شنو؟ باش نحمي الغابة. donc règles قواعد pour protéger من أجل حماية لا فوري اللي هي الغابة. كيف ما عارفين بلي هاد اليونيتي 5 كامله كتهضر على لا فوري. دونك نقراو النص ونشرحوه عاد ندوزو لي زيكزارسيس. نو زيمون نو زيمون لا فوري، نحن نحب الغابة. que devons-nous faire pour la préserver؟ que devons-nous faire؟ شنو خاصنا نديرو pour la préserver باش نحميوها ونحافظوا عليها؟ même les plus petites actions، حتى حتى les actions اللي صغيورين، يعني الافعال اللي صغيورين. si elles sont faites par nous tous، الى داروا من طرفنا حنا كاملين، peuvent donner des grands résultats، يقدروا يعطيو نتائج كبيره. يعني مثلا شي حاجه اللي بسيطه غادي نديرها انا ويديرها الاخر ويديرها الاخر، التاثير ديالها غادي يكون شي حاجه اللي رائعه بزاف. فهمتوا كيفاش؟ دونك هنا نلقاو مجموعه ديال لي ريغل، القواعد اللي خاصنا نتبعوهم. اول حاجه évitons d'allumer un feu en forêt. évitons نتفاداو d'allumer نشعلو un feu العافيه en forêt، ما نشعلش اسيدي العافيه في الغابه. n'oublions jamais، من هذه نتفاداوها، ولكن الا جابتها الضروره واحتاجينا ضروري، مثلا كنا في بيكنيك وبغينا نشعلو العافيه، دونك n'oublions jamais، ما نساوش d'éteindre le petit feu، اننا نطفيو داك العافيه الصغيره qu'on a fait pour le pique-nique، اللي درنا من اجل داك البيكنيك اللي درنا. c'est clair؟ troisième chose، ne laissons pas de déchets derrière nous après un pique-nique en forêt، ما نخليوش الازبال من ورانا من بعد ما نساليو في البيكنيك اللي في الغابه. يعني مثلا انا مشيت في بيكنيك وكليت دي بيموات وبزاف د الحوايج، مثلا انا غنجمع داك الازبال، الاخر غيجمع، الاخر غيجمع، غتبقى الغابه نقيه. تخيلوا معايا انا نقول واه كاغيط هذا واللوح والاخر تا هو واه قرعه هادي، كي غادي تولي الغابه غتولي عباره عن مزبله. 4 évitons de chasser les branches، pardon de casser، نتفاداو انني نقطع les branches الأغصان des arbres ديال الأشجار afin d'éviter، باش نتفادى que les oiseaux perdent leur nid، باش نتفاداو أن العصافير يفقدوا العش ديالهم، حيت العصفور تيدير العش ديالو فوق من الغصن ديال الشجره، وإلا هرسنا حنا الاغصان غادي نهرسوا لهم العش ديالهم، ما يبقاش مسكين عنده فين يسكن. plantons au moins، نزرعوا على الاقل ان arbre شجره pour chaque arbre coupé، لكل شجرة مهرسة. دونك كل شجرة مهرسة نغرسو في بلاصة الشجرة. évitons نتفاداو de couper des arbres trop jeunes، نتفاداو انني نقطع الشجر اللي باقين جان، باقين يلاه كينوضوا، باقين صغار. un arbre met parfois plus de 40 ans، واحد الشجرة mais parfois plus de 40 ans pour devenir grande، واحد الشجرة كتحتاج أكثر من 40 عام باش تولي كبيرة. et donner du bois، يعني هي مازال صغيرة، أنا ما نهرسهاش، خاصها 40 عام باش تكبر وتولي تعطي الخشب. 7 arrêtons de gaspiller les feuilles de papier، نحبسو ما نبقاوش نضيعوا بزاف الاوراق ديال الاشجار، ماشي الاوراق ديال الاشجار وانما الاوراق ديال الاوراق اللي كنكتبوا فيهم لي فوي دو بابي، الاوراق اللي كنكتبوا فيهم. متفقين؟ كي nécessite اللي كيحتاجوا de couper des arbres pour leur fabriquer، اللي كيحتاجوا انهم يقطعوا اشجار باش يعطيونا داك الورق. يعني مثلا انا هاد الورقه اللي كنكتب فيها منين جاتني؟ من شجره. اذا انا الا ضيعت بزاف الوراق فوالا من الخشب، الا انا قطعت بزاف ضيعت بزاف الوراق، اذا غادي نشري بزاف الكتوبه، ولا شريت بزاف الكتوبه يولي الطلب بزاف على الوراق، ولا الطلب بزاف على الوراق غادي يوليو يمشيو بزاف الخشب ويضيعوا بزاف الخشب. دونك recyclons لو بابي utilisé، يعني نعاود نستعمل الورق اللي ديجا مستعمل. 8
Ne tuons pas, ما نقتلوش les petits animaux. الحيوانات الصغيرة. Il constitue le repas d'animaux plus grands. حيت هو الغذاء ديال الحيوانات الكبار. مثلا الحيوانات اللي صغار إلا قتلتهم الحيوانات الكبار ما يلقاو ما ياكلوا. دونك ما خاصنيش نقتلهم. C'est clair? Donc je relis. Nous aimons la forêt. Que devons-nous faire pour la préserver? Même les petites actions, si elles sont faites par nous, peuvent donner de grands résultats. Évitons d'allumer un feu en forêt. N'oublions jamais d'éteindre le petit feu qu'on a fait pour le pique-nique. Ne laissons pas de déchets derrière nous après un pique-nique en forêt. Évitons de casser les branches des arbres afin d'éviter que les oiseaux prennent leur nid. Plantons au moins un arbre pour chaque arbre coupé. Évitons de couper les arbres trop jeunes. Un arbre met parfois plus de 40 ans pour devenir grand et donner du bois. Arrêtons de gaspiller les feuilles de papier qui nécessitent de couper des arbres pour leur fabrication. Recyclons le papier utilisé. Ne tuons pas les petits animaux. Ils constituent le repas d'animaux plus grands. مزيان؟ واش مزيان؟ تبعتوا معايا مزيان؟ يلا ندوزو دابا ليكزيرسيس. Observe l'image et lis le texte. De quoi va parler؟ لاحظ الصورة ونقرا العنوان. علاش غادي يهضر في نظركم؟ دونك في هاد الصورة شنو كيبان ليا؟ كيبان ليا des arbres, des animaux et la couleur verte. متفقين؟ كتبان ليا اللون الاخضر بزاف. والعنوان عندي règle pour protéger la forêt. اذا نص على ايش يهضر؟ يهضر لي على comment faire pour protéger la forêt. شنو ندير باش نحمي الغابة. Donc le texte va nous donner des informations pour préserver la forêt. النص غادي يعطينا معلومات باش اننا نحافظوا على الغابة. Donc le texte va nous donner des informations ou des consignes pour protéger باش نحميو notre forêt. غابتنا. حيت ديك الغابة ماشي ديالي ولا ديالك، ديالنا كاملين. C'est clair? Donc le texte va nous donner des consignes pour protéger notre forêt. Donc je lis et je comprends. Coche ce qui est vrai. Le texte raconte une histoire. واش كيعاودنا قصة؟ لا. Le texte donne des informations. كيعطيني معلومات. واش بصح؟ لا. كيعطينيش معلومات. الغابة فيها الأشجار، فيها الحيوانات، الغابة تعطينا الأكسجين، الغابة زوينة، نحافظوا على الغابة. نو متيعطيوناش هاد المعلومات. Ce texte exprime des conseils et des interdictions. النص تعطيني نصائح أو شي حوايج اللي ممنوعين. وي.
دونك اول حاجه تيقول لي غرس الشجره، ما تشعلش العافيه، لا شعلتها طفيها، ما ترميش الازبال، ما تقتلش الحيوانات، الغابه بحال الدار. متفقين؟ يلا. Question 3. Pourquoi ne faut-il pas casser les branches des arbres؟ علاش ما خاصنيش نهرس الاغصان ديال الشجر؟ اسمعوا معايا مزيان وركزوا معايا طريقه الجواب باش نسولف واحد السؤال انا ما فهمتوش مزيان. مثلا غادي نقول واخا فيها كاسي كاسي وكاينه برانش، انا نرجع للنص ونقول فين البلاصه كانت كاسي وبرانش، غادي نرجع فوالا ها هي كانت هنا، ها كاسي لي برانش. اذا علاش ما خاصنيش هذا؟ afin d'éviter que les oiseaux perdent leur nid. يبوا هذا الجواب. donc pour que les oiseaux ne perdent pas leur nid. donc pour que من أجل أن les oiseaux donc pour que les oiseaux ne perdent pas leur nid, pour que les oiseaux ne perdent pas ما يفقدوش leur nid. شنو هو الني؟ هو المنزل ديالو. نقدروا نديرو هنا leur nid بلا اس هنايا وحتى هنا بلا اس. ني هي العش. تري بيان. سؤال 4. avec quoi fabrique-t-on des feuilles du papier؟ دونك كنرجع للبلاصه اللي هضرنا فيها الفeuilles du papier هنايا. donc les feuilles du papier sont fabriquées avec des arbres. متفقين؟ donc les feuilles sont fabriquées par des arbres. Ou là avec des arbres. C'est clair? La question 5. Peut-on couper un arbre très jeune؟ واش نقدروا نقطعوا واحد الشجره اللي باقا صغيره؟ non. on va répondre ici. شنو غادي نقولوا non. pourquoi؟ علاش؟ غادي نرجع لو تكست البلاصه اللي هضرنا فيها على الشجره هنا. دونك حيتاش ان arbre mais parfois دونك حيتاش ان arbre خاصو 40 عام باش يعطينا باش يولي كبير ويعطينا دو بو، يعني ما خاصنيش نقطعو هي صغيره. دونك غادي نقولوا non. tout d'abord non. un arbre 40 ans pour devenir grand. 40 عام pour devenir grand et donner ويعطيني شنو؟ du bois. شنو هو لو بوا؟ هو الخشب. سي كلير؟ باين مزيان. يلا. لا كيسيون 6. écris le titre. donc le titre هو règle pour protéger la forêt. Très bien. Donc, que doit-on faire après une pique-nique en forêt؟ شنو خاصني ندير من وراء البيكنيك؟ خاصنا نطفيو. Très bien. Donc, il faut éteindre le petit feu qu'on a fait. اللي درنا. pour le pique-nique. صافي. C'est clair? Question 8. Pourquoi est-il interdit de tuer les petits animaux؟ علاش ما خاصنيش نقتل الحيوانات الصغيرة؟ oui. حيتاش الحيوانات الكبيرة لا يمكننا العيش. car ils constituent حيتاش هما كيمثلوا
الغذاء ديال الحيوانات الكبار car il constitue le repas Le repas des animaux plus grands. Plus grands. Les animaux plus grands. c'est clair donc دابا je m'évalue بقاونا جوج الأسئلة combien de temps met un arbre pour devenir grand et donner du bois شحال كتحتاج الشجرة من عام باش تولي كبيرة وتعطينا 40 عام. très bien donc 40 ans 40 ans. كاينة في النص في رقم 6 c'est clair que peux-tu faire en classe pour préserver les arbres شنو تقدر دير في القسم ديالك انت جالس في القسم ديالك شنو تقدر دير باش تحمي الشجرة يلا ne pas gaspiller les feuilles اذا انا في داري وفي القسم ديالي باش نحمي شجره ما نضيعش الوراق بزاف حيت لا ضيعت بزاف يخص الناس يقطعوا الشجر بزاف دونك هنا غنكتب ne pas voilà ne pas gaspiller des feuilles ne pas gaspiller كيضيعوا من كنزيد ne pas كتولي لا نيغاسيون يعني ما خاصش donc ne pas gaspiller les feuilles شنو هما لي فeuilles هما الاوراق ديالاش ماشي ديال الاشجار Les arbres. لا دو بابي ديال الوراق اوراق ديال ورق هادي كنقولوا فeuille de papier Des... voilà c'est clair donc voilà on a terminé le vidéo خفيف ظريف جيسبر تكون عجبتكم اي باش تعقلوا هاد النص مزيان وتولوا تقراوه مزيان ديك لا بارتي اللي عاودتو فيها بقاو تعاودوا معايا فيها سي كلير دونك نشوفكم في فيديو جديد السلام عليكم